قصہ واجہ۔ نی ہمشیں واجہ شما براتان نامہ ہمشیں پچ کنگ بی، بہ شمس وزیر داتی نامہ چہ دست دراج کنگا کہ نامہ گپت، چند طبق جواہر، الماس و جواہر پدای نامہ کتا نا، نامہ پدایی رد کنتے کہ نامہ پہ پادشاہ دا۔ دست شمس وزیر دات و گوشتی بوان بگندوں چے لکھتا۔ نامہ توکا نی چے لکھتا، چٹھی اگا نا، گجر گوشن، بلوچی ءَ چٹھی بی نا۔ چٹھی واجہ شمس وزیر ءَ نامہ پچ کت، چٹھی پچ کت، دیتی لکھتا چٹھی توکا، اول بہ نام اللہ، دومی بہ نام عیسی روح اللہ، سیمی بہ نام حاج اعظم، واجہ اعظم، چارمی چہ من کہ پاپا شاہ پرنگی ہستوں و بہ نزیک وتی براتئے دوستیں، وتی مستریں حضرت، یعنی مستریں برات پوترت شاہ، چہ آ جا کہ مئے اتحاد و متحدی و دوستی چہ گرانقدریں بہ اے دوئیں دولتاں بیش چہ اندازہ ءَ مئے رابطہ دوستی و براتی چہ دوئیں دولتاں مہر بستگ، مہریں یکادگرا۔ چہ اے خاطرا کہ من وتی چمانی روک، وتی چک امیر ہوشنگ گوں وتی وزیرا چہ پیشکشا دیمون داتہ و ہمراہاں گوں وتی دیمون داتگاں و آئیا تو چند مدتے چہ آئی طاقتوریا، پہلوانیا، چہ مشرقا داں مغربا آئی حال احوال امیر ہوشنگ ءِ جنگانی دنیا توکا پیتکہ۔ چہ شرق داں غربا تک۔ جوانے سک باز پہتئیں، عقلمندیں و چالاکیں۔ بہ ہر پیما شریں جوانے۔ آئیا تو، آئی کہ من دیم داتہ پہ تئی خدمتا۔ اے منی برات دوستیں، چند روچ آئیا وتی کرا بدار و امتحانی بکن، ٹرائی بکنی و آئیا بچار، امتحانی کن بچاری۔ اگہ تو لائق زانت، تو لائق آئی زانت، پہ غلامیا وتی قبولی بکن۔ در حق آئیگا آئی واسطہ پتی بکن۔ وتی جنکا فرخ لقا، ملکہ آفاق فرخ لقایا بہ رسم جن مردی بہ آئیا بدے۔ گوں دلا وشینا آہاں پدا روانہ بکن، دیم بدے پہ وتی ملکا بیایاں۔ اگر قابل نہیں، مصلحت تو نزانے، صلاح تئی دولت نہ انت کہ تئی دولتا جنگ شعبہ چیزے چست بی، گڑا ہمے پیما کہ اتکگاں بہ وشی آہاں روانہ بکن۔ والسلام، چٹھی تمام، نامہ تمام۔ پوت شاہ ہمے کہ چہ چٹھی ءَ چیا چہ معلوم بیت، اطلاعی رسے، معلومی رسے کہ چٹھی ءَ چے لکھتہ، نامہ چہ معلوم بیت، نامہ چہ دستا شمس وزیر ءَ گپت، بہ امیر ہوشنگی گوشت، من چک تو بنند فعلاً، تو بنند، من مشورت کنوں، بعد چہ ساعتے وزیر امیر ہوشنگ ءَ عرض کو، قربان بہ ما، جواب نامہ چی ایں؟ پوت شاہ ءَ گوشت، وزیر، امیر ہوشنگ انگت چہ راہا رستہ و خستہ کوفتہ ایں، دم برتہ۔ ما ہم گوں وتی وزیر و امیراں جلسہ گاں۔ دیوان ءَ وتی مردماں گوں مشورت و صلاح کنوں۔ مرچی امیر ہوشنگ ماں اردو ءَ وتیگا وتی دم برگے کہ راہ اتکا وتی خستگی ءَ دور بکن، استراحت بکن۔ کمکے بلی آرام کن، خستہ کوپتگی کہ راہ چہ اتکا، آئی جانا چہ بلی بدر بی۔ چنچو روچے من ہمدا بمانی، چندے روچ ہمدا بمانی، تا من گوں وتی وزیراں و وتی امیراں محرمیں کہ منی محرماں گوں آہاں مشورت کنوں، مصلحت کنوں، ہر پیما صلاح منی ملک ءَ، منی دولت ءَ بہ بی، من شمارا جواب دوں۔ وزیرا تعظیم کت، امیر ہوشنگ ہم چہ جاگہ پاد ات، اجازہ مرخصی کت، یعنی چھٹی گپت و گوں وتی وزیرا گوں 40 امیراں، 40 دانہ امیر ہمراہ چہ بارگاہ چہ پادشاہگا ڈنا رپتن۔ بہ طرف اردوگاہ وت رپتن، چو اردوگاہ شہرا ڈن جتگا نا، خیمہ جتگا اودا۔ رپتن وتی خیمگاہ و اردوگاہ توکا واجہ۔ آ فصل واجہاں ششمی ہلاس بی، فصل ہپتم شروع بیگیں۔ شی اکثر رندا من کشاں پہ تو خدا بخش دیم داں۔ و ہمیشیں اے فصل ہپتم مضمون، یعنی اول چہ مضمون ہر فصلی ہستے نا۔ فصل مضمون یعنی دربارے چی ہیں، مثلاً اے فصل نا۔ و اے ہپتمی فصل دربارے چی واسطہ دا اوشان فصل کتاب یعنی داستان نا، دربارے چی ہیں۔ اے فصل دربارہ کہ ہستیں نیرنگ کمر وزیر۔ نیرنگ یعنی ٹگی، چالاکی۔ چالاکی کمر وزیر ءِ مکر نہ، مکر و پریب لوٹی وتی من نہ، مکر نہ اوشن اوشی وتی من نہ۔ مکر زنان، امان از مکر زنان، اے مکر و نیرنگ کمر وزیر ٹگی نہ۔ لوٹی امیر ارسلان گیر بدن۔ دامی چیر کتا کہ امیر ارسلان بٹگینی۔ رند چہ روگا امیر ہوشنگ ءَ گا پت شاہ دیم گوں شمس وزیرا کت و کمر وزیرا و امیرانی کت و گوشتی، واجہاں، شما کہ چہ منی معتمداں درگاہ منی ہستے، یعنی منم معتمد و یعنی اعتباروں پہ شما ہستیں، من جلسہ من دربارے ہستے، چنچو سال ہستیں کہ گوں من منی کرا بہ صداقت، یعنی پہ شری، بہ راستی منی کرا شما خدمت کنگے۔ شما چے صلاح زانے؟ اگر من بہ امیر ہوشنگا وتی جنین چکا بدوں، پہ منی دولتا ضررے نیستنی؟ مصلحت ہستیں، مصلحت چی ایں کہ وہ جنکا من لوگا اے جوان ءَ دیم بدوں یا نہ؟ یعنی شپ زاماتی قبول بکنوں یا نہ؟ امیراں تماماں سر پہ چیرا دور دا۔ پوت شاہ دیم گوں امیر شمس وزیرا کت و گوشتی، وزیر، تو چے گوشے؟ مصلحت چی ایں؟ چے باید بکنیں؟ چہ اے کہ جنک آئیا بدوں حادثہ جنگ چیزے نبی، حادثہ پیش نئے۔ شمس وزیر چہ جاگہ پاد اتک، در برابر پوت شاہ تعظیم کو، احترامی کو و عرضی کت، قربان ببوں من، اگر چہ اے پیر، غلام پیرا چہ جان نثار، جان پدا کنوک مصلحت کنے، حقیر صلاح حکومت ءَ تئی دولت ءَ شمئیگا نہ گندوں کہ جنکا وتی ماں لوگا امیر ہوشنگ ءَ بہ بی۔ پوت شاہ گوشت، پرچیا؟ عرضی کو، مگہ شما بہ رمل اسطرلاب منی اعتقاد، اعتماد نیستیں؟ پوت شاہ گوشت، پرچیا من باز اعتماد، اعتقادوں پہ تئی رمل و اسطرلاب، پال و استخارہ ہستیں۔ نہ؟ ما بلوچ ماسگ نہ؟ اے گوشاں رمل و اسطرلاب۔ ہر منطقہ اشی نام پرک کن۔ مئے بلوچ ءَ گوشاں تی ماسگ، ماسگ بندے نہ؟ او اے ملک ءَ کتاب ءَ لکھتا رمل و اسطرلاب، گجر لاتی گوشاں استخارہ، مئے ملک ءَ لاتی بلوچی پال۔ اے بلے درستانی مضمون ہم یک ایں۔ شمس وزیر عرض کو، من رمل توکا دیتا، اسطرلاب توکا دیتا کہ ستارہ امیر ہوشنگ ءَ گوں ستارہ ملکہ آپاک ءَ یکا یکا دگرا نہ کپاں، ضد ہم دگراں۔ زانے، یکا دگرا گوں شر نیاں۔ اے دوئیں ستارہ ضد یک دگراں۔ و جنک شما قسمت اے بچک نہ ایں۔ اگہ بلوٹے وتی جنکا بہ امیر ہوشنگا بدئے، فتنہ و حادثہ پاد کئے، جنگ بیتیں و خون، بازیں خونے ریچی، بازیں خونے ریچگ بیتیں و بہ امیر ہوشنگ ہم خطر جانی ہستیں و اے بچک و اے تئی جنک یکا دگرا نرسنتیں۔ پت شاہ گوشت، وزیر، مگہ جوانے بہتر چہ امیر ہوشنگ ہستیں کہ لیاقت زاماتی منی ببیتی؟ اگر من بہ امیر ہوشنگ جنک مدوں، پہ کیا گڑا بدونی؟ چہ امیر ہوشنگ بہتر ببی۔ مگہ امیر ہوشنگ چہ عیبے ہستیں؟ شمس وزیر عرض کو، قربان ببوں من۔ بندہ عرضوں نہ کت کہ امیر ہوشنگ عیبے ہستیں۔ امیر ہوشنگ الحق مرچی من دنیا بے مانندیں۔ آئی مٹ و مانند نی، بہتر چہ آئی کسے نیستیں۔ عرضوں کو بندہ در رمل توکا دیتوں کہ ملکہ آفاق قسمت امیر ہوشنگ نہ ایں۔ و اگر دنیا ہم بہ ہم بوارتیں، ملکہ و امیر ہوشنگ بہ ہم نہ رسنتیں۔ اگر من دئیگا دکتر وتی جنکا سئے کنے، خون 1000 نفر در اے درمیان ریچگ بیتیں۔ شما ہم چہ بندہ جست کو، بندہ ہرچی زانتوں عرضوں کت کہ اگر باندا حادثہ ببیتیں، مگوشے کہ پرچیا بہ من، منا شما نگوشتہ۔ پت شاہ گوشت، پس جنک منی کئی قسمت ایں؟ شمس وزیر عرض کو، قربان، بندہ نوکرے ہستوں۔ ہر عرضے کہ من کنگاں گوشگاں، بس صداقت ایں و راستی ایں۔ مرچی عرضوں کتا، 100 سال دگہ ہم گوشوں۔ دختر تو پاروک لکا، قسمت امیر ارسلان، شاہ رومی، چک ملک شاہ ہستیں۔ بغیر چہ امیر ارسلان، جنک بہ ہر کسا دئے، اولا خون ہزاران نفر ریچگ بیتیں۔ اگر ہم نہ لوٹے، جنکا بہ امیر ارسلانا بدئے، ناچار تا چارہ امیر ارسلان نہ کتہ، جنکا وتی بہ ہچ مردیا نہ تونے بدئے۔ اول علاج امیر ارسلان بکن، رندا جنک بہ ہر کسی دئے بدئے۔ مختارے تا امیر ارسلان زندہ ہستیں، اے سیر، یعنی اے دوئیں سیر نہ کنانی، سیر کنگ شانی ہچ صورتی نیستینی۔ بہ ہم نرساں۔ پت شاہ گوا، وزیر، امیر ارسلان منی دشمنے۔ من پہ آئی خونا تنیگوں۔ یک قطرہ خون آئی گوں یک دنیای من برابر زانوں۔ اگر بہ دست منیگا بکپی، آئی ہنچو ٹکر ٹکر کنوں، ریز ریزی کنوں، یعنی چطور ما وتی جنکا مال امیر ارسلان دوں؟ اے کار کہ 100 سال دگہ نہ بیتیں۔ شمس وزیر ءَ گوا، پس صبر کن، امیر ارسلان کہ تو کشت، آ وقت جنکا بہ ہر کسا دئے بدئے۔ داں امیر ارسلان زندگیں، نہ تونے اے کارا بکنے۔ پت شاہ گوشت، پس جواب امیر ہوشنگ چے بدوں؟ شمس وزیر ءَ عرض کو، جواب امیر ہوشنگ گوں منیں۔ اگر بگوشے بندہ بہ خوبی آنی جواب دوں، روانہ کنوں۔ پت شاہ گوشت، تو چے گوشے؟ شمس وزیر عرض کو، قربان بہ من، ہر کس چہ پادشاہاں یا رعیت جنک بہ ہر مردے کہ دیاں، بہ قدر آہانی قوت وتیگا شیر بہا با وتی سبکاں عروس بانور واسطہ تعیین کننتیں۔ امیر ہوشنگ ہم ناچار ہستیں شیر بہا بدنتیں۔ در جواب نامہ پاپا شاہ بنویس، تا من زندگوں گوں امیر ارسلان جنگوں ہستیں۔ کہ آئیا منی لشکر کشتہ، شکستی داتہ۔ در حقیقت من عزاداروں، پرس توکا نشتگوں۔ اگر امیر ہوشنگ جنکا منی لوٹی، 2 یا 3 سال دگہ صبر بکن تا من سپاہ جم کنوں، بروں دشمنا وتیگا شکست بدوں۔ وقتی کہ علاج وتی دشمن کتوں، آ وقت جنک منی مال امیر ہوشنگ انت۔ یا آ کہ در عوض شیربہا جنکا منیگا امیر ہوشنگ بروتیں، علاج دشمن منیگا بکن، سر امیر ارسلان رومیا منی واسطہ بیاری، آ وقت جنک آئی حق انت۔ تا امیر ارسلان کشگ نبیتہ، من جنکا بہ ہچ کسا ندوں وت چکا کہ امیر ہوشنگ، اگر امیر ہوشنگ فرخ لکای لوٹی یا امیر ارسلان شکست بدنتیں یا 2 سال صبر بکن تا من کارا آئیگا یک طرفہ بکنوں۔ وقت کہ پت امیر ہوشنگ چہ اے حبرا معلوم بیت، اشکنتیں، صبر کنتیں، شما صبر کنیں تا امیر ارسلان بہ شہرا بیا و آئیا بگرے و بکشے۔ و کہ آئی کشگ بیت، جنکا وتیگا بہ ہر کسا دئے بدئی، بخاطر جمعے یا امیر ہوشنگ روتیں امیر ارسلان کشی یا دست چہ جنکا چست کن، بہ خوبی و خوشی تمام بی۔ بہ جلال خدا قسم، داں امیر ارسلان کشگ مبی، شما نتونے بہ ہچ کس جنک بدے۔ پوت شاہ گوشت، کمکے کہ راضی بی بی، دیمی گوں مکاریں کمر وزیر کت و گوشتی، وزیر، تو چے گوشئے؟ شمس وزیر راست گوشی یا نہ؟ اے حبراں کہ من جنگیں حقیقت ہستیں یا دروگاں؟ امیر ارسلان ہمے کہ گپتار حبراں شمس وزیر کہ اشکتنتی، من دلئی گوا، اے قربان تئی دپے بوں۔ زانے؟ جانو کہ تئی پدا، تو اے اندازہ گوں من دوست بیتگ و من نزانتہ۔ اگہ من بزانتیں تو اے اندازہ منی نیک خواہ ئے و روچ اول بہ تو من تعریف کتگ کہ من ارسلانوں۔ چہ خوشحالیا بر روی پادا وتیگا بند نبی، نزدیک بوت کہ من بارگاہا بروتیں، دپا شمس وزیر بچکی سراپا گوش بیتگا کہ دیت کمر وزیر تعظیم کت و اوشتات۔ کمر وزیر حرامزادگا کہ سالہا بہ شمس وزیر دشمنی بیتگا، دنبال فرصتا ترگا کجا نہ کجا بہانہ بہ دستی بیایتیں۔ عرضی کو، خیر، قربان ببان، راست نگوشی، آیا بندہ ہم چہ علم نجوم سررشتہ داروں و کاہنی ہستوں یا خیر؟ آیا تنہا شمس وزیر رمل و اسطرلاب زانتیں؟ بہ من ترا اعتقاد نیستیں یا خیر؟ پوت شاہ گوشت، پرچے شما ہر دوئیں در علم نجوم مٹ و نیستیں۔ یعنی در ماسگ و نجوم و اسطرلابا۔ ہرچہ شمس وزیر زانت، تو ہم زانے۔ من بہ شما دوئیناں یک اندازہ اعتقاد و اعتماد و ہستیں۔ کمر وزیر گوشت، پس پرچیا اے حبراں کہ شمس وزیر ما گوشگیں، من رمل توکا ندیتگاں؟ من کہ ندیتگاں، تئی نمکوں وارت، تئی نمک، تئی جان قسم، شمس وزیر خائنے، خائن دولت ہستیں، ہرچے عرضی کتہ تمام دروگاں۔ چہ روی خیانتکاری، چونکہ شمس وزیر چند سال ہستیں کہ مسلمان بیتہ، چہ دین مئیگا دستی کشتہ۔ امیر ارسلان ہم مسلمانی ہستیں، بہ اے کہ گوں امیر ارسلان ہم دینیں، اے دروگاں گوشی۔ جوان چہ امیر ہوشنگ ءَ بہتر کجا بیتیں گیر بیارے؟ جنک بہ امیر ہوشنگ مدئے، بہ کئی دئے؟ چہ آئی ءَ بہتر بی؟ دختر تو لائق دست پروردہ خواجہ نعمان بی بی؟ پدا ہاں لائق یعنی پادشاہ زادہ عظیم شانیں مزنیں پرنگستان ءَ نہ ایں۔ قسمت دگہ چی؟ مگر اسطرلاب شمس وزیر غیر چہ اسطرلابای رسمی ہستن کہ ما زانیں، پرچیا ما رملا اسطرلاب ماسگا مئیگا ما ندیتا؟ ہاں؟ اے جنک مال امیر ارسلان ایں۔ فرض کنیں اے ہبراں کہ شمس وزیر گوشی تمام راست بباں۔ اگر بہ غیر چہ امیر ارسلان بہ ہر کسیا جنک تو بدئے، خون ریزی بی، خون ریچی ہزاران نفرے۔ امیر ارسلان کہ دختر شما نلوٹی، من روما بہ تخت سلطنت پادشاہی نشتہ، خیال ملکہ آپاک من دل آئی اصلاً اے پکرا نئیں۔ شما مردم پہ آئی دنبا دیم بدے کہ بیا، من گوں تو جنگ نکنوں، من لوٹوں وتی جنکا بہ تو پتری بدوں۔ و آئی ہم کئیتیں۔ شما چہ خون الماس خان و سام خان گوزے، وتی جنکا بہ آئی دئے۔ آ وقت مردم تمام دنیا اے ہبراں بشکنن، چے گوشن؟ حتماً گوشنتیں پوتشاہ گوں آ جلال و قدرت و پادشاہی ء، اے مزنیں پادشاہی ء چہ یک بچکے 18 سالیں ہنچو ترسیتی، چہ ترسا اے کہ لشکر مصری حرکت بداں، بے خبر رومی تسخیر کو، چہ خون الماس خان، سام خان، 30,000 لشکر مملکت ء چہ وتیگا گوست و آئی ء ہم وتی جنکی ہم پیشکش کتہ، امیر ارسلانی کتہ۔ قربان بہ، من ہچ نوشوں۔ امیر ہوشنگ ہرچی بدی ہم کتہ، جنک با آئی ء مدے، لیکن اے ننگا بہ سر وت میل کہ اوباش پرنگ، یعنی ٹگ ٹور، اوباش ہمیں دز مزاں گوشاں، ٹگ ٹوراں وتی مناں پرنگ ترا ملامت کناں۔ ترا چے کناں گوشی، یعنی ترسے تو 18 سالیں بچکی ء چی؟ چہ اشاں ہم بگزی۔ امیر ارسلان مسلمانے ہستیں و تئی جنک عیسائی یے۔ وقتی لوٹے وتی جنکا بہ امیر ارسلان بدئے، ہاں؟ آئی پرنگی بیتیں یا تئی جنک مسلمانے بی؟ پادشاہ تئی نمک کہ من وارتا، یعنی من تئی جانہ، یعنی شمس وزیر جانہ تئی قسم، شمس وزیر دروگ گوشی۔ ستارہ ملکہ گوں ستارہ امیر ہوشنگا یکیاں۔ بہتر چہ مردینی ء امیر ہوشنگ تئی ڈکا تری۔ چہ اے جوان پہ تئی جنک واسطہ باز شریں۔ یک خون، یک کسانیں جنگی ہم نرچی، جنگی خون نرچی، یک کلی یعنی کشگ نبیت۔ و اے ہبراں ہشکیں وتی منا بیہودیں ہبراں۔ اے ٹگی کنگیں، اے خائنے، ہبرا اے خائنگا گوش مکن۔ چنچو سال ایں کہ مسلمان بیتا، گوں امیر ارسلان رومی رابطہ دوستی ہستنی۔ چونکہ گوں شما دشمنے، لوٹی شمارا من میان پادشاہان سرشکستہ خوار و ذلیل بکن۔ اگاں لوٹے بہ ہبر شمس وزیر گوش بدے، بندہ دگہ تئی نوکری ء نہ کنوں۔ تئی کرا تئی نوکری ء نہ کنوں۔ و وقتے کہ پادشاہ چہ ہبراں کمر وزیر ء اشکتاں، ساعتے پکری کو۔ بعد چہ آئی سری چست کو، بہ شمس وزیر گوشت، حرام زادگ، نمک بہ حرام۔ حرام زادگ، نمک حرام، مسلمانے بیتگ ئے، گوں منی دشمن ء رابطہ ء ہستیں، در حضور منیگا، در بارگاہ منیگا دروگ گوشے۔ کمر وزیر چے گوشی کہ تو ارسلان ء جنک بدوں، اے ننگا در قیامت بہ سرا وتی بلوں کہ پادشاہ چہ ارسلان ء ترست و جنکی با آئی ء دا۔ چونکہ تو آئی ہمدین ئے، چم چہ نان و نمک 30 سالہ مئے تو وارت و پوشت، لوٹے من ضائع روزگار بکنے، منی آبرو ببرے۔ شمس وزیر تعظیم کو گوشت، قربان بوں بہ جلال خدا 18,000 عالم، کمر وزیر دروگ گوشگیں۔ من نہ مسلمان اوں، نہ گوں امیر ارسلان دوستی ہستیں و نہ آئی پجا کاروں۔ تئی نمک وارتی، نمک قسم، تئی جان قسم، آ چے، آ ہر چے کہ من ترا گوشتہ، تمام از طریق راستی و تئی دولت خواہی بیتگاں من ترا گوشتگاں۔ کمر وزیر ہم زانتیں کہ آ چہ من عرض کتہ خلاف نہ ایں۔ ستارہ ملکہ و امیر ہوشنگ ضد یک دگراں، مخالف یکا دگراں۔ دست اے دوئیں نفر بہ ہم نرسی یکا دگرا۔ من شپا سیرگا بازیں خونے ریچگ بیتیں۔ پادشاہ گوشت، اگر تو مسلمانے نئے، امیر ارسلان ءَ پجا نیارے، پرچیا چہ آئی ءَ تو طرفداری کنے، حمایت کنے؟ گوشے کہ جنک با آئی ءَ بدوں۔ شمس وزیر ءَ عرض کو، قربان بوں، من کدی بہ شما عرض کتا کہ جنک بہ امیر ارسلان ءَ بدے؟ عرض کتا کہ ستارہ امیر ارسلان گوں ستارہ ملکہ آپاک یکے، شاید قسمت آئی بہ بی۔ تا زندہ ہستیں نہ تونے ملکہ ءَ مردینے بدے۔ در مقابل ءَ عرضوں کتہ بہ امیر ہوشنگ ءَ بگوشے کہ عوض شیر بہا سر امیر ارسلان ءَ بیاری یا صبر بکن کہ شما امیر ارسلان ءَ بگرے بکشے، آ وقت بہ ہر کس ءَ وتی کہ جنک دے بدے۔ در رمل توکا دیتگوں تا امیر ارسلان زندہ ہستیں، اے کار صورت نہ گری، یکا دگرا نہ رساں۔ شما ہم چہ تمام کاہناں و منجماں، پالگیراں تو جست بکنے کہ اگہ اے راستاں یا دروگ، کمر وزیرا راست گوشی یا بندہ۔ من چہ شما سوال کنوں، من در مدت 30 سال کہ تئی نوکریوں کتہ، تئی کرا نوکر بیتگوں، چہ من تو خیانتے دیتہ؟ بہ دولت شما سرسد بیتگوں۔ پادشاہ گوشت، داں مرچی چہ تو من خیانتے نہ دیتہ۔ شمس وزیر عرض کو، خائن دولت تو من نوں، کمر وزیریں کہ 3 سال پیش چہ اے ادعای عشق گوں ملکہ آپاک کو و شمئے دیما خواستگاری دیمی دا۔ آئی بہ مورد غضب قرار داتے، بہ توسط من بہ سرکار آورتے۔ اے تمام کمر وزیر، اے ہما کمر وزیریں کہ چم بہ جنکا تئیگا داشتگی، عاشق تئی جنکے ہستیں۔ خیانت چہ اشیا گیشتر چے بی کہ نمکا تئیگا بوا چم پہ تئی ناموسا بداری؟ چطور بیتہ کہ ہنی تئی دولتا لوٹی، تئی دولت خواہ بیتہ، بہ مصلحتا تئی کشور ہبر کنتیں۔ پادشاہ بہ کمر وزیر گوشت، شمس وزیر چے گوشی؟ پرچیا دروگ گوشے؟ بلوٹے فساد برپا بکنے، جنگ چست بی۔ کمر وزیر تعظیم کو، عرضی کو، بہ جلال خدا شمس وزیر دروگ گوشی، مسلمانے ہستیں و اے خواج اشان قبول نکن۔ قبول نکن و اے تمام اے دینا چہ برگشتہ۔ آدگہ دینا شتہ، وت منا مسلمانے بیتہ، خواجہ اعظم قبول نکن۔ حضرت عیسی بتا قبول نکن۔ اے مسلمانے، اے الکیں قسم ورگیں۔ چونکہ خواجہ اعظم کہ قبول نکن، اے قسم چہ درد ورن اشیے؟ یعنی بہ گردن آئی اگہ دور بدے، اے خیانت مستریں بی۔ در جواب پاباشا سر امیر ارسلان شیربہا بلوٹے، مردم دنیا نگوشن کہ پادشاہ وت چہ یک مقابلہ یک کسانی چک 18 سالی ءَ کتی نکو، بہ کسان دگہ وتی منا کمک و امداد لوٹی۔ اے ننگا چہ بدتر ننگا دگہ چی اں؟ شمس وزیر ءَ منظور، تی منظور ہمشیں ترا خفت بکن، بدنام ترا بکن۔ شما دید کہ در یک ساعت برابر تو 700 امیر من چہ دروگاں گوشگیں کہ عقل منی حیران بیت، باوجود اے کہ زانتیں چو منی در اے بارگاہ ہستوں کہ دروگاں آئیگاں پاش کنوں۔ بندہ اگر 3 سال پیش غلطی کتگوں، ہبرے کتگوں، چہ روئے نفہمی بیتہ، سزائے وتی دیتگوں، ترک آ کاروں کتہ۔ دگہ چہ خیانتے کتگوں، چہ بدیے کتگوں؟ خیانت شمس وزیر ہمے بس کہ در ملأ عام دروگ من گوشگیں۔ جنکا تئی قسمت امیر ارسلان ہستیں، لوٹی ترا ضائع بکنتیں۔ مرچی بہتر چہ امیر ہوشنگا نوجوان کجا تئی ڈیکا تری؟ من دنیا ءَ کسے نیست کہ لیاقت داماتی ءَ تئیگا ببی کہ پاپا شاہ وصلت بکن۔ بہ شما واجہ اے سی دقتیں چون تے چلیں سی ایں شو گوش دار کلپ مزن بی بلا کرے یہ نہیں گوت منا درستان چی ایں نا۔ سلامت باتے، اللہ مہر۔